هلو جي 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 مان چرن جو ڊاڪٽر ٿو ڳالهايان. اڇا اڇا نه اهو پارٽي سڀاڻي ايندي توهان پيمينٽ کڻي اچو پلاٽ جو سودو پڪو آ. ها پر سر منهنجي ڪميشن هجي. ها ها اصل ۾ ڇا آهي جو جڏهن کان ڊاڪٽر ٿيو آهيان چرن جو چريا اچن ئي ڪونه ٿا مريض اچن ئي ڪونه ٿا پارت هجي سائين مهرباني مهرباني وڏي مهرباني. مولا جڏهن کان چرن جو ڊاڪٽر ٿيو آهيان هڪڙو به مريض ڪونه ٿو اچي مان پاڻ چريو ٿي ويو ڪاڏي وڃان. لڳي ٿو مريض اچي ويو. ها ڏي خبر ڇا مسئلو اٿئي؟ ڇا ٿي ڙي؟ هي گڏهه وانگي ڇو ٿو روئي؟ اڙي ٿي ڇا؟ ظلم ٿي ويو آ اسان سان. وري ڪهڙو ظلم ٿيو؟ گيٽ مان هيا ٿي ويا ني. گيٽ اهو ته سڀني لاء ٿيا نه تو اڪيلي لاء ٿيا نه ڇا؟ بابا اسان وٽ سنگهڙ مان هيا ٿيا آهن حڪومت ظلم ڪري ڇڏيو آهي اسان سان. اسان موالي ڇا ڪيون؟ اسان کي هاڻي سنگهڙ 20 رپيا وارو 30 رپيا ٿو ملي. اها ته واقعي ناجائزي آهي يار. مون کي لڳي ٿو هن حڪومت جو قرض توهان موالي لاهيندؤ. اسان موالين وٽ ڪجهه آهي ئي ڪونه. سنگهڙ به زوري پيئندا هئاسين هاڻي ڪاڏانهن آڻيون؟ ملڪو ڀلو ٿو لڳي پيسا ڀلا ڏيندو. مان توکي دوا ڏيان ٿو ان جو علاج آهي. سگريٽ ڇڏڻ جو علاج آهي بلڪل آهي. مان باقي ڇا جهلان. ڊاڪٽر صاحب مون کي ٻڌايو نه. ها پر فيس وڏي لڳندئي. فيس ڏيندو نه؟ ڏيندي نه؟ ها. ڪيش اٿئي يا؟ جام مال آ جام جام. جام اٿئي نه؟ ها بس اهڙي دوا ٿو ڏيان ياد ڪندي سڄي زندگي. ڏي ڏي. اچي. هي ته تالو آ. ها تالو آ، مون وري ڪڏهن چيو ته تالو ناهي، تالو آ، ريڙهو ٿوري آ، تالو آ. هاڻي رات جو جنهن مهل سمهي نه، دروازو بند ڪري، ڪنڊي ڏئي، تالو هڻي سمهي پوجانء. پوء ڇا ٿيندو؟ ها؟ پوء تنهنجو نشو عادت ڇڏجي ويندي سگريٽ واري. ها. فيس فيس ها. پيسا ڪونهن. ايماندار ڇا اٿئي باقي؟ موبائل. موبائل؟ ٽن اکين واري. آئي فون چوري جو ته ناهي؟ نه نه. تنهنجو پنهنجو آهي نه؟ ها ها. هلو صحيح آهي. پر تالو هڻي سمهجانء. نشو ختم. نشو ختم. ها. اهڙا چريا ٻه ٽي ٻيا آيا. ٻه ٽي آئي فونون ٻيون به اچي وينديون. ڇا صاحب؟ وري ڇا ٿي؟ هن جي چاٻي. چاٻي؟ اهو تالو ڇڪڻ سان کلي ويندو آهي. ها تون ڇڪ او ڏس کلي ٿو وڃي نه. ها بتا نه وڃي. ها وڃ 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 دعا ڪجانء. آئي فون ڀلا چرن جا ٻڌو مريض وي آء پي نه پر ايتري ته صفا فائدا ئي فائدا آهن. هڪڙو اهڙو گراهڪ ٻيو به ڏئي ڇڏ ته بس ائين عيش ٿي وڃي عيش. ابا آئي فون ته هڪڙو مان لاء هڪڙي ماري مائي لاء لڳي ٿو گراهڪ اچي ويو يس. ها با. مٿي ڇا ٿو ڏسي؟ لو او او باجا سائين اسپتال آ. اسپتال نه آهي باقي ڇا آهي؟ علاج ڪرائڻو يار. ٿورو ته ٿي ويو نه هن کي ته بند ڪر يار. ڇا جو علاج ڪرائيندي؟ اڙي او چريا هيڏي منهن ڪر هن کي بند ڪر مون سان ڳالهاء. اٿ ته ڪهڙو مرض اٿئي؟ سائين مان ڳايان ٿو. اهو ته مان به ڏسان ٿو نالو ڇا اٿئي؟ صحت فتح علي خان. صحت فتح علي خان صحت فتح علي خان بات ناهي. ها او چريا سائين پڦيء جو پٽ آ. اڇا سڀ معنيٰ پورو خاندان ڳائڻو آ هل هن مان هٿ ته ڪڍ هيڏي ڏي هٿ. مرض ڪهڙو اٿئي اهو ٻڌاء. سڄو ڏينهن ڳائيندو آهيان. سڄو ڏينهن ڳائيندو آهين معنيٰ ڳائڻ هي به هٿ ٿي ڪر. هل مون کي ڪو گانو ٻڌاء چڱو هل ٻڌاء ڏسان تون ڪيترو ڳائڻو آهين. گانو چيو مين گانو پي ايس ايل ڪاڏو هو ٻڌائي. اچھا گانو چئي آ. گانو ٻڌاء نه ڪو چڱڙو. ميندي ڪنگن يار پوء تو ڳائڻو ڀلو ئي پوء ڇو ٿو راڳ مان جان ڇڏائين. سائين ليٽر ۾ به ڳائيندو آهيان. اڇا معنيٰ هن مان جان ڇڏائڻي آ. ها ها. هل هڪڙو ان جو علاج آهي مون وٽ. فيس گهڻي ڏيندين؟ سوچي وٺ. سوچيو آ بس مان. اچي وٺ. اچي. هي ڇا آهي؟ هي آ هينڊ فري. اڇا. هي ڪنن ۾ هڻيندي نه هي. ڪيئن؟ ٻڌايان ٿو به. هي ڪنن ۾ هڻندي نه. ها يار. پوء تنهنجي ڌيان ڳائڻ ڏي ويندو ئي ڪونه، هن ۾ پاڻ ئي پيا گانا هلندا. اڇا. ها هاڻي فيس ڏي. بس هي تون وٺ گٽار. گٽار ڇا ڪندم، فيس ڏي نه. هي تون وڄاء مان هي ٿو ٻڌان. هل ٺيڪ آ ٺيڪ آ وڃ. ههڙا ٻه ٽي چريا ٻيا آيا مان ته ڪروڙ پتي ٿيندم. آئي فون باجا. مزو به يار. ويڊيو کي لائيڪ لازمي ڪجو.